خبر شامل ڪنداسين جيڪب آباد مان ميونسپل ڪاميٽي ۾ اولياء اڪرام ڪانفرنس ميلاد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم منعقد ڪيو ويو. اي جي دستي جي تفصيل موجب ضلعي جيڪب آباد ۾ اولياء اڪرام ڪانفرنس ميلاد مصطفيٰ صلي الله عليه واٰله وسلم ميونسپل ڪاميٽي ۾ منعقد ڪيو ويو. جنهن ۾ خصوصي خطاب شھرت جي عظيم رهبر پير دلبر سيد مدني درگاهه عاليه ماتلي شريف خطاب ڪيو. تقريب جي ميزبان خليفي حاجي غلام عباس ڪرمي ۽ فقير محمد سليم ڪرمي ڪئي. تقريب ۾ خاص مهمان پير طريقت اڳواڻ شريعت قاضي شهر پير سيد اعجاز علي شاهه بخاري، صدر پاڪستان سني تحريڪ ڊويزن لاڙڪاڻو غازي عبدالغفار قادري، ضلعي صدر مولانا نيڪ محمد حسيني، حاجي محمد حيات گوپانگ، حاجي غلام مرتضيٰ دشتي، حاجي نثار احمد منگي، عرض محمد دشتي، جاويد احمد پٺاڻ، طاهر علي دشتي، غلام محمد دشتي جن موجود هئا. جيڪب آباد جي شهرين سان گڏ ڳوٺاڻن عاشق رسول وڏي انگ ۾ شرڪت ڪئي.